پهلوان سانو ملڪ. وڙ ملڪ وا. ملڪ مڙسي سائين تعليم جو سبق ڏي ته مورائي صاحب ڏي. هڻ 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 الله مقابلو وڏو آ وڏو مقابلو آ وڏو مقابلو آ چيلي مقابلو آ هيڏانهن هوڏانهن سانو آ هوڏانهن شيدي آ شيدي ويو شيدي ويو لڳي تاڙي لڳي تاڙي واه سانو آ واه سانو آ واه سهڻا واه واه سهڻا واه. سائين تمام دوستن جا اسين وري به تهه دل سان شڪر گذار آهيون جنھن پنھنجي قيمتي وقت مان ڪجهه گهڙيون هن اسان جي پروگرام لاء وقف ڪيون پاڻ دوست وقت ڪڍي راند ۾ تشريف فرما ٿيا آهن سڀن جي مھرباني سڀني جا قرب. ادا قدر ڪيو پهلوان جو پهلوان جو قدر ڪيو نهايت شان شوڪت سان راند آ. راند نهايت شان شوڪت سان، ڇو جو هتي رواج ڪونهي الائي ڇا ان شيء جو. سائين مان آغا صاحب پهتو آ، آغا آغا ظفر صاحب راند ۾ تشريف فرما آهن ۽ جنهن طرفان هي مون تائين انعام پهتو آ، تمام وڏي تعداد ۾ انعام آ ۽ مان آغا صاحب جو نهايت مشڪور آهيان، مهرباني ان جو ٿورو. وقاص جٽ. هي سنڌ جو آ. جٽ پنهنجي باٽي ڏس، اڙي پنهنجا پٺا ڏس، پنهنجو ڪنڌ ڏس، وڙهي ڏيکار، وڌيڪ نه ڳالهائبو، هليو وڃ مٿي، هليو وڃ. يا هليا وڃن ٻانهين جي پرتيان روڊ تي هليا وڃن شهر ۾، شهر ڇڏ، گهمن ڦرن. ها هوشياري، ها آ سهڻا، آ سهڻا، آ سهڻا، آ لکڻ، آ بروهي، آ شيخ، آ رند. راند پهرين آ، پهرين راند آ، مقابلو سخت آ، سخت مقابلو آ، ڪوڏي ڪوڏي راند آ، ڪوڏي ڪوڏي راند، رند رند لڳو آ، مقابلو وڏو آ، ڇڏائي پيو، ڌڪ هنيو آ، ڌڪ، وري ڌڪ هنيو آ، مقابلو آ، چئي مقابلو، هوڏانهن جٽ، جٽ جو مقابلو، رند سان، رند وٺي پيو، جٽ ڇڏائي پيو، مقابلو هاڻي سامهون آ، ميران ٽي وي ميدان، حيدرآباد جو ميدان، ڇڏائي پيو، وٺي پيو، وڳڙي ويو، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. واه ري واه، واه ڪنڌار واه، واه سلطان واه، واه رند واه. آغا صاحب جو مان وري به مشڪور آهيان آغا صاحب جنهن منهنجي يادگيري ڪئي آ ان جي مهرباني. راند جو شاندار مقابلو ڪوڏي ڪوڏي راند مهراڻ ٽي وي سلام آ پوري مهراڻ ٽي وي جي ٽيم جي دوستن کي جنهن ايڏي وڏي محنت ڪئي آ جنهن هي گرائونڊ ٺاهيو آ ۽ وڻ وڻ جو ڪاٺي گڏ ڪيو آهي ڪي ڪو ڪنهن ضلعي مان ڪو ڪنهن تعلقي مان چونڊي سڀئي هائي ڪلاس جا پهلوان گڏ ڪيا. صدام واه مري واه واه مري واه اي صدام اي صدام راند جو بهترين مقابلو اوهان جي سامهون اهي. هي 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 عرفان عرفان جٽ هيڏانهن صدام آ عرفان اڳ جهليو آ لاڙ اتر لاڙ مقابلو آ اتر لاڙ هي ڇڏايو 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 روڪو روڪو نه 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 پرائي گهر نه وڃو ائين نه ڪيو پرائي پاسي نه وڃو پرائي پاسي نه وڃو پرائي پاسي ويندو ته ائين ڏنڊا کائيندو. راند اوهان جي سامهون ڪوڏي ڪوڏي راند جو بهترين مقابلو، ڪوڏي ڪوڏي راند جو شاندار مقابلو، احسان ڪلوڙ صاحب جي مهرباني ۽ ان جا آيل دوست سائين حاجي علي حسن شيخ صاحب، محمد پناهه مهر صاحب هنن جي مهرباني آهي، هنن جو قرب آهي. راند ۾ تمام قابل احترام دوست سڀئي جيڪي پيرين ڀر آهن، هيٺ ويٺا آهن يا ڪرسين تي تشريف فرما آهن، سڀن لاء عزت آهي، سڀئي قابل احترام آهن. هتي ڇو جو سڀن لاء عزت آهي، هي راند اوهان جي آهي، اوهان جي شوق ۾ آهي، اوهان جي ذوق ۾. پهلوان جانب علي عمراڻي، عمراڻي بروهي مقابلو وڏي پئماني تي، بروهي وٺي پيو، عمراڻي ڇڏي پيو، راند وڏي پئماني تي آ، ڪوڏي ڪوڏي راند، حيدرآباد جو ميدان، سخت مقابلو، مهراڻ ٽي وي جي ٿرو اوهان تائين ڪوڏي ڪوڏي راند. روڪ واڙي واه هلي تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي. واه سهڻا واه واه عمراڻي اڄ ٽاپ تي وڙهي پيو اڄ عمراڻي ٽاپ تي وڙهي پيو. وري وڃڻ لا تيار آ. اتر سنڌ جو. نوجوان پهلوان علي رضا فٽبال علي رضا مٿي. هيء راند ٽي ڏينهن لڳاتار حيدرآباد جي ميدان ۾ مهراڻ ٽي وي وارن دوستن جي محنت سان شاندار ٽي ڏينهن ڪوڙي ڪوڙي راند جو زبردست مقابلو راندين وارو کاتو حڪومت سنڌ جي طرفان خاص تعاون واه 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 سهڻا واه واه ڏاڍا واه آ آ واه ڪنڌار واه واه ڏاڍا واه ڏاڍي کي پونڊو جي ضرورت ناهي ها واه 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 ڇو جو هي ميدان آ هي ميدان آ ميدان آ پهلواني جو پهلواني جو ميدان آ پر راند، هيء راند فيصلي تائين هلندي. فيصلو جيستائين نه ٿيندو، راند هلندي رهندي. وڙهي واه. ادا سڀئي سڀئي وڌ ۾ تعاون ڪيو ۽ ڏاڏي ڏاڏي جو قدر ڪيو پوئتي. پهلوان هاڻي وڃڻ لاء تيار آ. بابر بابر خاصخيلي، هي خاصخيلي آ لاڙ جو، سهڻي سنڌ جو نوجوان پهلوان. رهڻ جو بهترين مقابلو بهترين مقابلو خاص ڪري برادر جا به اسين شڪر گذار آهيون ۽ مختلف قومن ذاتين سان تعلق رکندڙ سنڌ وارا ميدان ۾ واه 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 هيء راند جو مقابلو ڪوڏي ڪوڏي راند جو مقابلو اوهان جي سامهون آ اوهان جي سامهون آ واه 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 مٿي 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 هاڻي آهي حاڪم شيخ شيخ لڳو آ شيخ وٺي ها هوشياري الله الله منا زاري الله منا زاري ڀري تاڙي هڻو لڳي تاڙي واه بابر واه سائين ٽاپ تي وڙهيو آ تمام بهترين پهلوان پهرين جوڙ جو بابر خاصخيلي خاصخيلي هلي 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 ميدان گرم ڪيو ميدان گرم ڪيو راند کي ٺاهيو راند کي ٺاهيو ڪوڙي ڪوڙي راند آ شاندار مقابلو آ هن راند ۾ مختلف ضلعن تعلقن سان واسطو رکندڙ مختلف شهرن سان واسطو رکندڙ پهلوان دوست نوجوان پهلوان ڪوڙي ڪوڙي جا پهلوان هن ميدان ۾ شان ۽ شوڪت سان پنهنجي طاقت جا جوهر ڏيکارين پيا. واه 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 راڄپر راڄپر جو مقابلو آ راڄپر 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 هوڏانهن ملڪ آ ملڪ سڏائي پيو راڄپر وٺي پيو ميران ٽي جو ميدان آ مقابلو سخت آ ليڪن ڇا ٿيو وٺجي ويو هڪڙي ڀلي تاڙي آئون ملڪ وٺجي ويو ملڪ وٺجي ويو. ادا ڏسڻ وارا دوست جيڪي به هتي شوقين دوست آهيو سڀن دوستن کي سلام آ منهنجو جي راند توهان کي وڻي آ ته پو مهراڻ ٽي وي ۽ مورائي صاحب لاء هڪڙي ڀرپور تاڙي هڻو. لڳي تاڙي لڳي تاڙي. تمام دوستن جي مهرباني آ جو اوهان به وقت ڏنو آ. وڄ فقير وڄ وڄ فقير وڄ وڄ فقير وڄ وڄ فقير وڄ. ها هاڻي وڃڻ لاء تيار آ پهلوان جانب علي عمراڻي. هي عمراڻي سهڻا. اي عمراڻي سائين راند جو شاندار مقابلو آ. ادا مڙسي ڪيو پوء چوندا محبوب ڳالهائي ٿو گهڻو مڙسي ڪيو ڏنڊا وهايو ڏنڊا وهايو ڳوٺ کان ٺهي آيا آهيو ڳوٺ کان ٺهي پهتا آهيو مڙي ڏيکاريو لکڻ لکڻ وٺي پيو گلٿو وري ڇڏايو آ، هوڏانهن عمراڻي آ، عمراڻي ڌڪ هنيو آ، عمراڻي ڌڪ سان ڇڏائي ويو، هيڏانهن ڪئنچي لڳي آ، ڪئنچي چنبي نير لڳي ويو، نير لڳي ويو تاڙي تي، تاڙي تي، تاڙي تي. واه ري واه، واه سهڻا واه، واه گهوٽڪي واه، واه سرحد واه. ضلعو گهوٽڪي شهرين جو سرحد آ. پهلوان الطاف حسين لکڻ هي سائين. محمد الياس جو فرزند آ. واه سهڻا واه. ٽاپ تي مليو آ. دوستن کي عرض آ اچي پيو لکڻ. لکڻ اچي پيو. لکڻ جو قدر ڪيو ۽ ڪوڏي ڪوڏي راند نهايت شان شوڪت سان پنهنجي راندين کي فروغ ڏيو. جيڪي عهديدار ٺهيو ٿا وتن انهن کي اپيل آ پنهنجي ثقافتي راندين کي هٿيون ڏيو، راندين کي مٿي کڻو. مورائي صاحب کي اسان جو سلام آ. ٻيون دفعو ٻيون دفعو ڪافي دفعا راند مهراڻ چينل تي نهايت شان شوڪت سان. وڏي ڳالهه آ دوستن جي محنت آ. آ هي مري هي هي مري سدا مري صدام سدا مري سدا مري هوڏانهن ڪاشف ڪاشف مٿي بڙ وا وا ڪاشف وا وا نوجوان وا وا لاڙ وا وا سنڌ وا هڪڙي ڀرپور تاڙي هڻو ڪاشف لا لڳي تاڙي. تمام سٺي پوائنٽ حاصل ڪئي آ بهترين پوائنٽ حاصل ڪئي آ هن کي چئبو آ ڪوڏي ڪوڏي راند هن کي چئبو آ ڪوڏي ڪوڏي راند رات جو بهترين مقابلو هاڻي وڃڻ لاء تيار آ هل. سائين سلام آ انهن پهلوانن کي هي هڪڙي دفعا وڃڻ ڏاڍو ڏکيو آ هي ڏکي ڳالهه آ هن راند مار کان هتي ڏنڊي جي راند هلي پئي مار کان جن به بيزار آهن جن به ڀڄي ٿا وڃن مار اهڙي شيء آ هي ڪوڏي ڪوڏي راند آ هي ڪوڏي ڪوڏي راند آ ڏسو ريسلنگ ۾ به وڙهن ٿا پر هي ڪوڏي راند آ هن ۾ کليو هٿ آ واه واه ڏنڊو آيو ڏنڊو آيو ڏنڊو آيو وڃي ڇو وڻڪار هت نه ڳولي هوت کي لڪيو ڪين لطيف چئي ٻارو چوپي ٻار ٿيء ستيء ٻڌ سنڌڙو پريت پنهل سين پار ناهي نيڻ نهار. ته تو ۾ تيرو دوست جو. واه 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 ڇڏائي پيو مقابلو آ ڇڏايو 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 تاڙي تي لڳي تاڙي. واه بابر واه بابر کي ويهارڻ ۾ ٽائيم کپي توهان کي پاڻ کي ٺاهيو ها شيخ شيخ تون پهلوان آهين مان مڃان ٿو پر بابر بابر آ. بابر بابر اڃا ڇھ مهينا سال محنت ڪر هن کي ويهارڻ لا تون وڃي محنت ڪر. وري نوان ٺاهيو وري نوان اچن هي تهذيب آ ثقافت آ هي اسان جي ثقافت آ ادا پوئتي وقاص هوڏي هل هن پاسي. راند جو بهترين مقابلو علي رضا فٽ بال هي ثقافتي راند آ سائين هي هڻ مڱڻهار مبارڪ مڱڻهار الله مڱڻهار وٺي پيو هڪڙي ڀرپور تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي فٽ بال پهچي ويو آ فٽ بال پهچي ويو آ سائين ثقافتي رانديون آهن ۽ سنڌي ثقافت شاهوڪار ثقافت آ. پنهنجي حقن لاء آواز رکو، ڳالهائيندا ڪيو، ڳالهائيندا ڪيو، هوشياري پهلوان زبردست راند اوهان جي سامهون آ، سج ويو ٽائيم ڪونهي وقت ڪونهي، سج لهي پيو اڀري ڪونه پيو، راند کي وڄايو راند کي ٺاهيو، مقابلو سخت آ ٻنهي ٽيمن جي درميان، هاڻي پهلوان وقاص جٽ سنڌ. لاڙ جو، لاڙ جو نوجوان، لاڙ جو نوجوان، ڪوڏي ڪوڏي راڻ جو پهلوان. او شيخ، شيخ، مڙسي ڪري، مڙسي ڪري، مڙسي ڪري. اڙي، هي هي، هي شيخ، هي شيخ، هي شيخ، وڄا، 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 وڄا. الله، روڪ، ادا تاڙي تي، تاڙي تي، تاڙي ٿي جٽ لا. واه ري جٽ واه، واه سهڻا واه، ٽاپ تي وڙهيو آ جٽ. شيخ به وڙهي پيو. شيخ پوء به وڙهندا، مقدر آ. هڪڙو کٽندو، ٻيو هارائيندو. هي پهلوان جو ميدان آ. هي پهلوان جو ميدان آ. ڪڏهن ڳاڙهو گهوٽ، ڪڏهن مرد مقام ۾، واريء سندو ڪوٽ، اڏي اڏبو ڪيترو. پهلوان هاڻي وڃڻ لاء تيار آ. سانو ملڪ، سانو ملڪ، هي ملڪ آ، هي ملڪ سنڌ جو نوجوان ڪاشف اڳ جهليو آ، مقابلو ڪئنچي ڇڏايو، هڪڙي ڀرپور تاڙي هڻو ملڪ لاء، لڳي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي. راند جو شاندار مقابلو اوهان جي سامهون آ. هس به ڪيون دل کس به ڪيون پنڌ ڏس به ڪيون غم کاوڻ دا پهلو پيار ڏتوئي پڇي ڌار ڪتوئي ڪيون اقرار ڪتوئي دل لاوڻ دا ڪاف ڪرم ڪرو دل نرم ڪرو ڪجهه شرم ڪرو ساڏي آوڻ دا آکي غلام فريدان اسان سچ کيسون تسان رس ويسو ڏيڙ پوء سين ڳل پرچاوڻ دا. راند جو شاندار مقابلو اوهان جي سامهون آ. هاڻي وڃڻ لاء تيار آ سنڌ جو پهرين جوڙ جو پهلوان جانب علي عمراڻي. وٺڻ لاء حاڪم شيخ، رفيق شيخ، الطاف لکڻ اڏارين ٿا. شيخ کان ڇڏايو. واه ري واه، هڪڙي ڀري تاڙي هڻو، لڳي تاڙي، لڳي تاڙي. ادا هڪڙو منٽ، ريفري، ريفري، امير ويٺا آهن، آفيسر ويٺا آهن ۽ هنن جي حڪم آ ته هاڻي پاسو ٻئي مٽائي، هڪڙا هيڏي وڃن ٻيا هيڏي وڃن، هيڏي وڃن ٻيا هيڏي وڃن، هڪڙا ادا توهان هوڏي وڃو هو وري هيڏي اچن، ها ادا هلو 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 هڪڙا هيڏي، ها پوائنٽن جو فيصلو ٻڌائين ٿا توهان کي. واه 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 واه، راند جو بهترين مقابلو، ڪوڏي ڪوڏي راند جو، واه واه، راند جو شاندار ادا اچو، ها پالو مٽايو پالو مٽايو پالو مٽايو. فاني فاني دنيا دم نه هيڪڙو، فاني فاني پوزيشن ٻڌايو، فاني فاني دنيا دم نه هيڪڙو، لٽي لوڙهي لتن سين چوڙيندئي جاني، ڪوڏر ۽ ڪاني آهي سر سڀ ڪنهن. سائين جيئن ته لاڙ وارا راند ماري ويا آهن انهن جون پوائنٽون وڌيڪ آهن انهن جون پالو ڇو جو انهن ٺوڪيو آهي اتر وارن کي ٻئي رائونڊ لاء مقابلو آهي ڇو جو لاڙ وارا پهرين راند ماري ويا آهن هڪڙي ڀرپور تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي لاڙ وارا پهرين راند اتر وارن کي ماري ويا هڪڙي تاڙي تي تاڙي تي لڳي تاڙي راند هلايو راند هلايو راند هلايو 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 گيپ نه ڏيو راند جو بهترين مقابلو ڪوڏي ڪوڏي راند سائين امين به ويٺا آهن عهديدار به ويٺا آهن معتبر دوست راند ۾ تشريف فرما آهن. واه واه پهلوان ۽ مورائي صاحب سان گڏ آيل تمام مهمانن جا اسين وري به تهه دل سان شڪر گذار آهيون. واه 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 کنيو وڃ کنيو وڃ آ سهڻا آ سهڻا مقابلو سخت آ راند جو بهترين مقابلو آ راڄ پر آ راڄ پر ڇا ٿيو؟ ڳالهايو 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 هيٺ مٿي ڇڏا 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 ڀڄ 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 تاڙي تي ڀري تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي وڙي مري وا مري سائين زوري ڇڏايو ها عرفان کان راند جو چيلنج مقابلو آ سائين جيئن ته پهلوان وڃڻ لاء تيار آ. بابر بابر خاصخيلي ڇو جو لاڙ ماري چڪي آ پهرين راند جنهن 21 پوائنٽن سان سرسي حاصل ڪئي آ هنن 15 اتر وارن جون 15 لاڙ وارن جون 21 پوائنٽون ٿيون آهن هاڻي مقابلو وري شروع آ ٻيهر وري ٻي راند جو مقابلو آ پهرين راند لاڙ وارا ماري آهن واه واه اتر وارا هوشياري ڪيو وڙهي ڏيکاريو. واه ڙي واه، واه لاڙ واه، واه بابر واه، واه سهڻا واه. آغا صاحب ميدان ۾، آغا صاحب جي مهرباني، آغا صاحب جي مهرباني ۽ مورائي صاحب سان گڏ تمام معتبر دوست اڄ راند ۾ تشريف فرما ٿيا آهن. سڀن جي مهرباني، سڀن جو قرب، سڀني جا ٿورا. پهلوان Ali Raza football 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 آ فٽبال فٽبال آ واه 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 جهڙو اڳتي پوئتي هڻ ۽ سيدي سيدي مقابلو آ سيدي ۽ قريشي سيدي فٽبال فٽبال ڇڏائي پيو فٽبال ڇڏايو لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي واه سهڻا واه واه سهڻا واه اي علي رضا تمام سٺي پوائنٽ حاصل ڪئي آ فٽبال تمام سٺي ۽ ڀلو دا ڀلو دا ٿيو آ فٽبال جو راند جو سڀاڻي فائنل مقابلو مهراڻ ٽي وي وارن جو هي ميدان شان ۽ شوڪت سان اڄ راند کي ٻيون ڏينهن آ سڀاڻي ڪوڏي راند فائنل راند ڪلهه کان راند ڪلهه کان نهايت وڏي پيماني تي هلي احسان ويهه ڏا. زبردست چيلنج مقابلو، ڪوڏي ڪوڏي راند، سنڌ جي هر ضلعي، هر تعلقي ۾، شهر شهر، ڳوٺ ڳوٺ ڪوڏي راند جي ڳالهه آ. سائين هن راند ۾ ڇو جو هي رانديون آهن، رانديون نوجوانن کي ٺاهينديون آهن، نوجوانن ۾ هڪ نئون شعور ايندو آ راندين سان، ثقافتي راندين سان. راند جو بهترين مقابلو پهلوان جانب عمراڻي هيڏانهن سائين شيخ کان ڇڏايو، هڪڙي ڀرپور تاڙي ڏيو عمراڻي لاء. واه عمراڻي واه، واه سهڻا واه، واه جانب علي واه. پنهنجي راندين کي فروغ ڏيو. ڪوڏي ڪوڏي راند پنهنجي ثقافتي بنيادي راندين کي انهن کي اهميت ڏيو، راندين کي فروغ ڏيو، رانديون ٺاهيو، رانديون ڪرايو ۽ هي رانديون اهڙيون اهڙي شيء آ هي نشي کان ۽ اوهان کي غلط ڪم کان روڪنديون، هي توهان کي عزت ڏينديون، رانديون اهڙيون شيون آهن، اسان جون تهذيبي رانديون آهن. واه واه هئي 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 سهڻا هئي روڪي واه پهلوان واه. اهو پهلوان سائين محمد عرفان جٽ جنهن زبردست پوائنٽ حاصل ڪئي آ، لاڙ جو پهلوان سائين هي وقاص جو ڀاء آهي، وقاص جو ڀاء آهي. مورائي صاحب جا فرزند راند جي ميدان ۾ تشريف فرما آهن، نوجوان ياسر مورائي صاحب ۽ ڇو جو اسان کي خوشي آ جو اڄ ياسر مورائي صاحب تشريف فرما ٿيو آ ۽ وقت ڏنو آ ۽ مورائي صاحب ياسر مورائي صاحب جا به اسين تهه دل سان شڪر گذار آهيون، سائين جن جي مهرباني، قرب ٿورو. بابا هي خاصخيلي خاصخيلي ملڪ تنهنجو آ ملڪ تنهنجو سنڌ تنهنجي جهڙو وڙي واه واه شيخ واه شيخ به شيخ آ پر خاصخيلي خاصخيلي آ مقابلو وڏو آ ڇڏايو هڪڙي ڀري تاڙي هڻو هڪڙي تاڙي تي پهلوان لا ۽ بشير احمد بشير ٻورائي صاحب ان جي مهرباني ۽ ميمڻن ۾ پهتو آ رحيم بخش ميمڻن ۾ پهتو آ رحيم بخش رحيم بخش صاحب جي مهرباني رحيم بخش صاحب ۽ امتياز مورائي صاحب جا به اسين نهايت شڪر گذار آهيون امتياز مورائي صاحب ٽائيم ڏنو آ انهن دوستن کي شابس آ. پهلوان علي رضا فٽ بال هي فٽ بال هي فٽ بال جهيڙو آ راند جي ميدان ۾ پهلوانن ۾ جهيڙو آ پهلوانن ۾ مقابلو آ پهلوانن ۾ چيلنج مقابلو آ چيلنج مقابلو آ هڻو نعرا نينهن جا وڏي ڳالهه آ ڳالهه وڏي آ ڳالهه وڏي آ پهرين راند لاڙ وارا ماري آ پهرين راند 21 پوائنٽون حاصل ڪيون لاڙ وارن پهرين راند ۾ ۽ 15 پوائنٽون حاصل ڪيون اتر وارن ان لاء لاڙ وارا سرسي ۾ لاڙ وارن پهرين راند ماري آ ٻي راند جو مقابلو آ بابا هڻ هڻ هي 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 الله الله اهڙو آ ڏاڏو وٺي پيو ڪامران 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 شيدي وٺي پيو ڇڏائي پيو فٽ بال فٽ بال ڇڏائي پيو مقابلو آ وري وتو آ تاڙي ڪري اڳي تاڙي ها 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 واه ڏاڏا واه واه ڪامران واه ادا تاڙي هڻو هڪڙي ڀري تاڙي هڻو ڏاڏي لاء تمام شاندار مقابلو ڪوڏي ڪوڏي راند جو سائين پهلوان ڪامران لاڙ جو پهلوان ماتلي جو پهلوان نوجوان پهلوان جنهن پنهنجي طاقت جا جوهر ڏيکاريا ۽ سڀني ٻانهين وارن کي عرض آ ڪامران جو قدر ڪيو ڪامران جو قدر. راند جو شاندار مقابلو. واه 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 پهلوان وقاص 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 واه واه هڻ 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 روڪي نه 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 مار نه مار نه مار ها وري ٻئي واري وري ٻئي واري ايندو ايندو ويندو ڪونه ڪيڏانهن ويندو ايندو راند. هلندي رهندي ٻانهين وارا پهلوان جو قدر ڪرڻو اٿو. ها بسم الله سائين بسم الله. ڪوڏي ڪوڏي راند جو زبردست مقابلو اوهان جي سامهون آ. تمام آيل دوستن جا وري به اسين نهايت تهه دل سان شڪر گذار آهيون. پهلوان صدام حسين مري. صدام هي نوجوان پهلوان ڪلهه کان وٺي ڇو جو ڪوڏي راند ٽي ڏينهن لڳاتار آ. ٽي ڏينهن لڳاتار ڪوڏي ڪوڏي راند مهراڻ ٽي وي جو ميدان راند ۾ راندين وارو کاتو حڪومت سنڌ جي طرفان خاص تعاون. واه واه ها سهڻا هوشياري هائي هائي نه ڪيو ها وٺڻ جي پوري ڪوشش راڄبر راڄبر وٺي پيو مري ڇڏائي پيو نڪري ويو روڪ نه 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 روڪ ڀري تاڙيون ڀري تاڙيون هل سائين راند ۾ جهيڙو آ سخت مقابلو آ راڄبر پهلوان آ پر زوري ڇڏايو آ صدام زوري ڇڏايو مري مري زوري ڇڏايو. پوري سنڌ ۾ بلوچستان ۾ عمراڻي هر ضلعي ۾ هر تعلقي ۾ وڙهي پيو راند جي ميدان ۾ اهي بروهي بروهي مقابلو بروهي بروهي آ عمراڻي عمراڻي آ مقابلو سخت آ اهڙو وڏو آ چلي مقابلو آ ٿڪايو آ وٺي پيو هلي پيو ڇڏائي پيو ڪئنچي چنبي ڪلٿو بڪ لت جهيڙو نڪري پيو وڪ واه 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 بروهي واه واه مارشل واه واه مارشل واه واه بروهي واه واه بروهي واه واه ڪرنل واه واه ڪرنل واه هڪڙي ڀري تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي بروهي لا. ڪوڏي ڪوڏي راند جو زبردست مقابلو اوهان جي سامهون آ راند جو زبردست مقابلو دوستو سڀاڻي راند جو فائنل آ سڀاڻي ڪوڏي ڪوڏي راند جو فائنل مقابلو آ سڀاڻي ٽين بجي کان اڳي پهچڻو آ سڀاڻي ٽين بجي کان اڳي ۽ راند توهان اڍائي وڳي پهچو راند ٽين بجي شروع ٿي ويندي ٽين وڳي راند شروع ٿي ويندي. هلي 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 اي ملڪ اي ملڪ سهڻا ها هوشياري اي ملڪ ملڪ سائين پهلوان آ الله سائين ڪٿي ڇڏي روڪي واهي واه واه ڪاشف واه واه سهڻا واه سائين ڏسو نوجوانن جي راند آ هي نوجوان الله انهن کي اڃا عزت ڏيندو انشاء الله ڪعبن مان ڏاند ٿيندا آهن اڃا ننڍو آ کيرو آ اڃا وڌندو اڃا وڌندو. تتيء ٿڌيء ڪاهه، ڪانهي ويل ويهڻ جي. متان ٿئي اونداهه، پير نه لهي پرينء جو. هوشياري! آ سهڻا، آ سهڻا، آ جيڪو منهنجو حق رکندو ته پوء اهو به ٿورو سوچيندو پوء ڪنهن ٽيم تي. هڻ! وٺ، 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 وٺ! سخت مقابلو آ، سخت مقابلو آ. ڇڏائي پيو، ڇڏائي پيو، ڇڏائي پيو. روڪي، روڪي. اهو سائين بابر خاصخيلي جنهن ڀلي پهلوان کان پوائنٽ حاصل ڪئي آ. راند جو شاندار مقابلو آ. پهلوان علي رضا سج نه لاهيو، سج نه لاهيو، سج نه لاهيو. وڄايو، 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 وڄ، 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 هڻ، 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 وڄ، وڄ، الله، هڻ، واه، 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 آ، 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 ها، واه ڏاڏا واه، واه ڏاڏا واه، سائين ڏاڏو ڪامران شيدي. ميدان جي سونهن آ ڏاڏو ڪامران. هي ماتلي جو نوجوان هر ضلعي ۾ هر تعلقي ۾ وڙهي پيو. سائين ٽن صوبن جو مقبول پهلوان آ. واه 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 سهڻا واه واه سهڻا واه وقاص واه وقاص وقاص مرشي وقاص مرشي هيٺ مٿي اڳتي پوئتي اڳتي پوئتي اڳتي پوئتي کهڙو وڏو آ مقابلو سخت آ هڪلون آهن دانهون آهن ڪوڪون آهن جهيڙو آ مقابلو آ سڀ ڪو سڀ ڪو آ پنهنجي لاء آ هيٺ مٿي الله ڌڪيو ليڪن ڇڏايو هڪڙي ڀرپور تاڙي ٿئي وقاص لا لڳي تاڙي. سائين لکڻ وڏو پهلوان آ پر لکڻ کان زوري ڇڏايو وقاص. مهراڻ ٽي وي وارن. سائين انهن جي محنت آ انهن کي سلام آ. مورائي صاحب کي سلام آ جنهن ثقافتي راندين جو ميدان سجايو آ. دنيا پوري براه راست هوشياري ۽ ننڍڙي جوهر علي جي مهرباني جابر علي جي مهرباني جوهر علي واسوڻو ان جي مهرباني هوشياري ڏنڊا وايو ڏنڊا وايو ڏنڊا وايو آيا ڳوٺ کان ٺهي هوشياري ڪيو ها ها راڄپر راڄپر ٽي چار گيهه جا ٽين ڪيڏانهن ويا ڪيڏانهن ويا گيهه جا ٽين ڳڙي ڏيکار سائين جا وڏا رانديگر آ پهلوان آ هي سوني راڄپر جو پٽ آ جهيڙو وڏو آ مقابلو سخت آ هوڏانهن راڄپر آ جهيڙو آ چيلي مقابلو آ ها سهڻا ها ها الله الله روڪي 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 تاڙي تي. ڪوڏي ڪوڏي راند جو شاندار مقابلو آ سنڌ جي مقبول راند آ سنڌ جي مشهور. ڪوڏي ڪوڏي ڪٻٽي راند جو شاندار مقابلو، هن راند ۾ سنڌ جا نوجوان پهلوان جوڌا جوان پهرين جوڙ جا هائي ڪلاس پهلوان آهن. پهلوان جانب علي عمراڻي. هوشياري! آ سهڻا، آ شيخ، و رند، رند تون پهلوان آ. سڀاڻي ڪٻٽي ڪوڏي ڪوڏي راند جو فائنل مقابلو. سڀاڻي ڪوڏي ڪوڏي ڪٻٽي راند جو فائنل مقابلو آ. آ مزا مزا. الله شيخ تون ڇهه مهينا پاڻ کي ٺاهه، ڇهه مهينا ٺاهه ها يا ريٽائرمينٽ جو اعلان ڪر. راند جو بهترين زبردست سخت مقابلو آ سائين مردن جي راند آ هتي ٻه وڙهندا هڪڙو ڪرندو ڀلا ڀلا ڪري پوندا آهن. هي شيخ هائي ڪلاس پهلوان آ ۽ جو پنجاب سان بلوچستان سان منهن ڏنو آ هاڻي وڃڻ لاء تيار آ پهلوان سانو ملڪ وڙهي ملڪ وا وڙهي ملڪ وا. واه ملڪ واه هئي هئي راڄپر راڄپر وٺي پيو راڄپر هئي راڄپر تاڙي تي هڪڙي ڀرپور سهڻي تاڙي تي راڄپر لا لڳي تاڙي لڳي تاڙي. تمام زبردست مقابلو ڏيکاريو آ پهلوان پپو راڄپر سنڌ جو نوجوان پهلوان سنڌ جو پهرين جوڙ جو پهلوان. هي پهلوان سوني خان راڄپر جو فرزند آ. پهلوان سوني خان راڄپر جو فرزند آ. هاڻي سنڌ سهڻي جو سهڻو پهلوان، لاڙ جو پهلوان بابر خاصخيلي وڃڻ لاء تيار آ. پهلوان بابر خاصخيلي ماتلي ماتلي کان پهتو آ. اڳيان. پنج نوجوان پهلوان، پنج ئي ڀلا، پنج ئي پهرين جو جا پهلوان، ڪئنچي، ڪئنچي هنئي آ، ليڪن ڪئنچي مڏي آ، مڏي ڪئنچي لڳي، ڇڏايو، ڇڏايو، خاصخيلي، خاصخيلي سهڻي انداز سان پٽي تي آيو آ. پوائنٽون پنج آهن، آخري پنج پوائنٽون. ڪوڏي ڪوڏي راند جو بهترين مقابلو، شاندار مقابلو اوهان جي سامهون آ. هاڻي وڃڻ لاء تيار آ علي رضا فٽبال فٽبال اڪبر ميمڻ صاحب جو قرب ۽ آغا صاحب جي مهرباني هوشياري. ۽ ياسر ياسر صاحب جو قرب اي اي روڪي نه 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 مار نه مار نه اي راج اي راج پر اي راج پر تاڙي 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 هڪڙي تاڙي تي تاڙي تي تاڙي تي واه راج پر واه واه سهڻا واه سڀاڻي راند جو فائنل سڀاڻي ڪوڏي ڪوڏي فائنل مقابلو سڀاڻي 3 بجي کان اڳي پهچو. اڍائي وڳي توهان به اچو، مان ٻي بجي ايندس، ٽين وڳي راند جو آغاز ٿيندو. واه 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 مهراڻ ٽي وي سائين سلام آ مورائي صاحب کي. هي هي هٽ ڇڏا ڇڏا واه ڙي شيخ واه واه ڙي شيخ واه ٽاپ تي وڙهيو عمراڻي عمراڻي ٽاپ تي. ٽي پوائنٽون باقي آهن. ڇو جو هڪڙي هڪڙي پوائنٽ جيڪا آهي لکن جي آ پهلوان اهو خبر پهلوان کي آ. جيڪي راند مان ڄاڻين ٿا، جيڪي راند جا پارکو آهن، ڏاها آهن، سمجهدار آهن، جنھن جو لڳاء ۽ شوق رهيو آ ڪوڏي ڪوڏي سان. ۽ ان ۾ مان جيئن ته ٻڌو آ ته مورائي صاحب خصوصاً تمام گهڻو شوق رکي ٿو ڪوڏي ڪوڏي راند جو پاڻ به. بابا بابا ڀڄ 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 ڇڏا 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 مقابلو سخت آ مقابلو سخت آ کيلو وڏو آ مقابلو سخت آ چيلي مقابلو آ ڀڄي پيو صدام ڇڏائي پيو ڪاشف وٺي پيو ڪاشف وٺي پيو وٺجي ويو وٺجي ويو وٺجي ويو روڪي روڪي هل واه ڪاشف واه واه ڪاشف واه واه ڪاشف واه هي وقاص جو ڀاء آهي ننڍو وقاص جو ننڍو ڀاء آهي. سائين سڀاڻي راند جو فائنل مقابلو. هيء راند ڪلهه کان يعني جمعو، ڇنڇر، سڀاڻي آچر، سڀاڻي فائنل آ. ٽي ڏينهن راند نهايت شان شوڪت سان مهراڻ ٽي وي جي هن ميدان ۾ هيء راند حيدرآباد جو حيدرآباد جي زمين تي وڏي پيماني تي راند ۾ خصوصن خاص تعاون راندين وارو کاتو حڪومت سنڌ جي طرفان هن راند ۾ خاص تعاون آهي خاص تعاون آهي. راند جو بهترين مقابلو واه واه آ ڇڏا ڇڏا واه ڙي واه واه ڙي واه واه ڙي واه واه سهڻا واه واه خاصخيلي واه تاپ ته وڙهيو خاصخيلي تاپ ته وڙهيو خاصخيلي سڀاڻي انشاء الله سڀاڻي پهچندا ڪافي دوست راند معتبر دوست ايندا انشاء الله اميد آ سڀاڻي به. علي رضا فٽ بال او مڱڻهار او مڱڻهار جا پٽ مڙسي ڪري مڙسي ڪري ڪهڙو آ ڇڏڻو ناهي آ راڄپر هي هي بروهي هي هي مڱڻهار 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 هوڏانهن فٽ بال فٽ بال ۽ مڱڻهار مڱڻهار واجو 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 واه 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 پڄي ويو پڄي ويو پڄي ويو پٽي تي پٽي تي پڄي ويو سائين جيئن ته ۽ وري ٻي راند به ٻي راند به سمجهه ته کٽي وئي آ. لاڙ هڪڙي ڀرپور تاڙي هڻو لاڙ وارن لا لڳي تاڙي لاڙ وارن لا لڳي سائين ٻئي رانديون لاڙ وارا ماريا. انهي سان گڏ انوسر محبوب علي واسوڻ کي سڀاڻي تائين اجازت. تمام آيل دوستن جا، تمام آيل مهمانن جا، مورائي صاحب جا ۽ ان سان گڏ جيڪي به دوست آغا صاحب ۽ اڪبر صاحب يا ٻيا جيڪي به دوست آهن سڀن جي مهرباني.